اوئي بريڪ بريڪ اوئي بريڪ اوئي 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 بريڪ ادا بريڪ. مار پيو خدا جي بريڪ ڇو نه آئي سائيڪل اچي ٺوڪي اٿئي بريڪ ڪونهي ڇا ها. سوجهرا خان هيڏي ساري سائيڪل هنئي اٿئون اڃا توکي بريڪ به هڻون. بريڪ هڻي ها نه ته سائيڪل مونکي ڪونه لڳي ها. هجي ها مون سان سپاهي سانڊرو گڏ نه ته چوانس ها سانڊرا. ۽ هو چوي ها ته ڪنهن جا ڪڍان آنڊرا؟ ۽ مان چوانس ها انهي ٻنهي ٽائرن ۾ چرس ڀريل آ، ڪڍي نه آنڊرا. ڪرين ڇا ٿو؟ بابا ٽائرن ۾ ٽيوب هوندا آهن ۽ ٽيوبن ۾ هوا ڀريل هوندي آ، چرس نه کار قبو ٿيا، ڪرين ڇا ٿو؟ مطلب ته سوجهرو ڪوڙو آ، ڪوڙي ڪوڙي جو پٽ آ، ها نه؟ تون پاڻ ڀڄين ٿو نه ته بس ڳالهه ختم. هاڻي مان پنهنجي زبان سان چوان ڏوهي ڇو ٿيان؟ هلون، هل ته بابا هلون هاڻي هليا. هلو ڪاڏي ٿا بيهو هتي. مان ڪوڙو نه آهيان. هل ڀلا تون ڪوڙو نه به هجين. ڀلا ڪوڙي جو پٽ ته آهين نه. مان اهو مثال به توهان کي ڏنو. مان ڪو ڪوڙو آهيان ڇا؟ ها ڳالهه کي سمجهو نه. اسان کان ٿو پڇين؟ اسان کي ڪهڙي خبر ڀاء. ڪهڙي توسان اسان جي مٽي مائٽي ٿيل آ. هجي ها سڄڻ نه ته چوانس ها سڄڻ. وري اهو سڄڻ ڪير آ؟ اهو مون وارو ساڳو سپاهي سانڊرو، جنهن کي پيار سان چوندو آهيان سانڊرا، ڪڍي نه سڀني آنڊرا. پوء هڪڙي ڳالهه ڪر نه ته يا اهو سانڊرو آ يا سڄڻ آ. اصل نالو سڄڻ اٿس، تخلص جيڪو آ نه ان جو سانڊرو اٿئي، سانڊرو. ڳالهه ته ٻڌ، تخلص ته شاعرن ۽ اديبن ۾ هوندو آ، توهان پوليس ۾ وري ڪڏهن کان تخلص شروع ٿيو آ؟ اڙي انهي کان پهريان جو منهنجو بلڊ پريشر هاء ٿي وڃي ۽ دماغي رڳ ٽٽي پئي، مان توهان جا ٽائر کوليندس، ٻنهي ۾ چرس ڀريل آ. ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ، اسان جا ٽائر يا سائيڪل جا ٽائر؟ ٿوري وضاحت ڪر. سائيڪل جا، سائيڪل جا. نه نه نه، هن جا آنٽرا نه ڪڍو، ٿورو سائيڊ ڏي ته توسان ڳالهائڻو آ مون کي. نه نه، جيڪو ڳالهائڻو آ هتي ڳالهاء. صاحب ڳالهه کي سمجهه نه، ڳالهائڻو آ ٿورو. ها پوء هل اڳتي. چل جا هن کي هليا. ڳالهه ٻڌ. ها. ڪنهن سان ڳالهه ٻالهه نه ڪجانء. چپ چاپ ۾ مڙئي چئون ٿا جان ڇٽي تنهنجي. اهو ڇا ٿو ڪرين؟ ها. ڪجهه ڪونهي، دل ۾ نه ڪجانء، خرچي ٿو ڏئي خرچي. ها، پنهنجو ئي نه، پنهنجن کي خرچي ڏبي آ. ٺيڪ آ، ٺيڪ آ، هاڻي هل. ها، اچو اچو، ليسن بيسن ملي ويو نه؟ ها ها، ملي ويو، ملي ويو. ها ته هن کي اچي ٻڌاء جي ته ليسن مون کي ڏيکاريو اٿس. صحيح آهي؟ آهي، آهي. هليا هليا هليا. آهي. لائسن تو ڏيکاريو، مون ڏٺو. سمجهين نه؟ هاڻي هلو هتان، پير ٽاهيو. ها ها ها، هلون هاڻي. ها هل هل هل. ها بابي ها. ويهه نه بگي، اڍائي مڻ جي ٻوري هئي توکي کڻڻي منهنجي لاء مسئلو آ. هاڻي ائين ڪر، ڪاهي هل يا ته ڇڏ ته مان ائين خالي ڪاهي هلان. اڙي وڃو ٿا، ڦيرايو ڏنڊو. وڃون ٿا، وڃون ٿا، وڃون ٿا. ڪيان من ٽين ٽوپ، پوء ها نڪريو. گند کڻي ڪري ڏنو اٿو. ڳالهه کي سمجهو ئي نٿا. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.